د مولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ ورتا یارانو او دوستانو تبریک دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ د مولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ ورتا یارانو او دوستانو تبریک دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ تخو د دین اسلام خادم شوی ماشاءالله بشکا درنا قربان کل عالم شوی درنا قربان کل عالم شوی تو خود دین اسلام خادم شوی درنا قربان کل عالم شوی درنا قربان کل عالم شوی د دې دنیا او آخرت دی کامیابی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ د مولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ ورتا یارانو او دوستانو تبریک دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ د مولانا د مولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ شکر گزار د زل جلال دی نن مور او پلار پتا خوشحال دی نرمور او پلار پتا خوشحال دی شکر گزار د زل جلال دی نرمور او پلار پتا خوشحال اے نرمور او پلار پتا خوشحال دی حاج سعید اللہ پلار تا دی شوی تسلی دا الحمدللہ ہویا خوشحالی دا الحمدللہ ہویا خوشحالی دا الحمدللہ ورتا یارانو او دوستانو تبریک دا الحمدللہ ہویا خوشحالی دا الحمدللہ ہویا خوشحالی دا الحمدللہ د مولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ ہویا خوشحالی دا الحمدللہ لویا خوشحالی دا الحمدللہ قاری مزمل نل خندیگی ماشاءاللہ چیتا تا گوری خوشحالی گی اے چیتا تا گوری خوشحالی گی قاری مزمل نل خندیگی چیتا تا گوری خوشحالی گی اے چیتا تا گوری خوشحالی گی تسر مینا ماشاءاللہ د جمشید سید د زړګی دا الحمدللہ لویا خوشحالی دا الحمدللہ لویا خوشحالی دا
الحمدللہ دا مولانا محمد واسم دستر بندیدا الحمدللہ لویا خوشالیدا الحمدللہ لویا خوشالیدا الحمدللہ ورتا یارانو او دوستانو تبریکی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ دمولانا دمولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ لویا خوشالی دا لویا خوشالی دا الحمدللہ ستا استقبال تالی شانا درتا راغلی ٹول دوستان اے درتا راغلی ٹول دوستان ستا استقبال تالی شانا در تارا غالی ٹھول دوستان در تارا غالی ٹھول دوستان خپلو خپلوانو در تا گڑی حاضری دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ دا مولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ ورتا یارانو او دوستانو تبریکی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لائر میناد مبشارا دیر خوشالا پزیگار اے دیر خوشالا پزیگارا لائر میناد مبشارا دیر خوشال پزیگار وے وے دیر خوشال پزیگار دمو دسیر او عمران خان جوڑا سیالی دا الحمدللہ ہویا خوشالی دا الحمدللہ ہویا خوشالی دا الحمدللہ ورطا یارانو او دوستانو تبریکی دا الحمدللہ ہویا خوشالی دا الحمدللہ ہویا خوشالی دا الحمدللہ دا مولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ ہویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ تورغار کندر پتا نازیگی ستاپو دستار دا خیستا کیگی ستاپو دستار دا خیستا کیگی تورغار کندر پتا نازیگی ستاپا داستر دا خیست کیگی ستاپا داستر دا خیست کیگی دار العلوم الفلح کی دسیالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ دا مولانا محمد واسم دستر بندی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ ورتا یارانو او دوستانو تبریکی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ لویا خوشالی دا الحمدللہ دادی نظم سپیشل پرمیش کرے لے مناصر اسلام مفتی محمد
المحمودی حنفی سیب شیرین او مولانا حرفان پو آوازون دا کلام دا جناب شاہ حسین عجز او فواد اللہ فواد تنات خوانانو درابی تی نمبر یاد ساتی 0328 88 388